بەشىنچى مۇھىم سەۋەبنىڭ بىرسى، ئومۇمىي ئاۋام ئىچىدە، ئۇ مېنىڭ كۆزەتكىنىم ئەمدى. قورقۇنچلۇق بىر ھالەت ئەمدى. مېنىڭچە خىتاينىڭ ئىستىخباراتىمۇ بەلكىم شۇنى چوڭ مەقسەت قىلىدۇ دەپ ئويلايمەن. مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار ئارىسىدا ھېلىقى بىز ئۇيغۇرچە بىر گەپ بار، بىر ئائىلىدىن جېدەل ماجىرا قۇرۇمىسا، بۇنىڭغا دۈشمەنلىرى قىچا چېچىۋېتىپتىكەن دەپ قويىدىغانچۇ، ھويلىسىغا قىچا چېچىۋېتىپتىكەن دەيدىغان گەپ بار. ئۇ خوتەندە باردى، بەلكىم مېنىڭچە باشقا يەردىمۇ بولۇشى مۇمكىن. خۇددى مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا قىچا چېچىلىپ. بۇ نېمە دېگەن گەپ دېسە، ھېلىقى تەشكىلاتلار ئارا ھەمكارلىق ئەمەس، چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلار ئۆزئارا خۇسۇسىي شەخسىي مۇناسىۋەتلىرىمۇ ئەمدى كۆزىتىشىمچە، ھېلىقى ھەقىقىي بىر مېھىر-مۇھەببەت، ئىشەنچ ئۈستىگە قۇرۇلمىغانلىقىنى، بۇنىڭمۇ ئېغىر زېدىلەنگەنلىكىنى بىر خىل ھېس قىلىمەن. بەلكىم مەن بىراز مۇبالىغە قىلىپ سالغان بولۇشۇم مۇمكىن بۇ نۇقتىدا. ئەمدى ئىشەنچنىڭ كۆتۈرۈلۈپ كېتىشى دېگەن گەپ قانداق ئاقىۋەت كەلتۈرۈپ چىقىرىدۇ دېسىڭىز، بىز ھېلىقى ئەتىگەندىن كەچكىچە قېرىنداشلىقنى كۈچەيتىلى، ھەمكارلىقنى كۈچەيتىلى، ئىتتىپاقلىق مۇھىم دېسەكمۇ، بىز بۇ كۈچەيتىلى دېگەن ئاشۇ قېرىنداشلىق، ئاشۇ ھەمكارلىق، ئاشۇ ئىتتىپاقلىقنىڭ ئاساسى ئىشەنچ. بىرسى بىرسىگە بولغان ئىشەنچ. بۇ ئىشەنچ يوقاپ كەتكەن ئەھۋال ئاستىدا يۇقىرىقى شوئارنى 100 يىل توۋلىساقمۇ ھېچقانداق ئىش ۋۇجۇدقا چىقمايدۇ. دەيمىز، بىرسىنىڭ خىتاينىڭ ئادىمى بولۇشى مۇمكىن دېگەن گۇمانىمىز بار. يەنە بىزگە نىسبەتەن باشقا ئېقىمدىكى بىرسى. يەنە بىرسى، ئۇمۇ خەتەرلىك بىرسى دەيلى. ئاشۇنداق بولۇپ، ئۆزئارا ھېلىقى يېقىندەك كۆرۈنگىنىمىز بىلەن، رەسمىي مۇجادىلىگە لازىم ھەمكارلىق ئىستەيدىغان ۋاقىتتا بۇ ئىشەنچ ھەممە ئىشنىڭ ئاساسىغا ئايلىنىدۇ. شۇڭا ھازىر مەن تولا دەيدىغان بىر گەپ بار. بىز ئېغىزىمىزنى بۇزۇق تىللىيالمايدىغان ھېچكىم قالمىدى. مەن بۈگۈن ھېلىقى ۋاتساپنىڭ ھېلىقى دۇرۇم دېگەن يېرىگە بىر نەرسە چىقىرىپ قويدۇم. دېۋىد بروفىنىڭ، بۇ خارۋاردنىڭ پروفېسسورى، ئۇ دەيمەن. ئۇيغۇر مىللىتى دېگەن كىتابىدا شۇنى ئوقۇۋاتقانتىم. شۇ يەردە 1912-يىلى خىتايدا مانجۇ ئىمپېراتورلۇقى يىقىلدى. مانجۇ ئىمپېراتورلۇقى يىقىلىپ، دەرھال موڭغۇللار بىلەن تىبەتلەر مۇستەقىللىق يولىغا ماڭدى ۋە مۇستەقىللىقىنى ئېلان قىلدى. ئەمما ئۇيغۇرلار ئۇنداق قىلمىدى. چۈنكى ئۇلارنىڭ ئارىسىدا مۇنداق تۇرۇۋاتىدۇ. ھېلىقى ئاقسۆڭەكلەر قاتلىمى ھېلىقى يوق ئىدى دەپتۇ. يەنى ھېلىقى دەرھال ئاشۇنداق پۇرسەتنى تۇتىدىغان ھېلىقى خەلق ئىچىدىكى سەرخىللار قاتلىمىنىڭ يېتەرلىك دەرىجىدە يوق، مەۋجۇت ئەمەس ئىكەنلىكىنى چۈشەندۈرۈپتۇ. شۇنى سەۋەب قىلىپ كۆرسىتىپتۇ. بۇ گەپ مېنى ئويلاندۇردى. چۈنكى سىزنى ئىشغال قىلىۋالغان بىر ئىمپېراتورلۇق يىقىلغان تۇرسا، ئەسلى بىز مۇستەقىل بولۇپ كېتىشىمىز كېرەك ئەمەسمۇ ئاپتوماتىك ھالدا؟ نېمە دەپ يەنە بىز ئاشۇنداق بىر پۇرسەتتە مۇستەقىل بولالمىدۇق؟ شۇڭا شۇ 12-يىل ئەتراپىدىكى شۇ ۋەزىيەتنى ناھايىتى ئىنچىكە بىر ئوقۇپ چىقىش لازىم. چۈنكى بۇ بىر مىللەتنىڭ پۇرسەت كەلسە، پۇرسەتنى تۇتۇش ئىقتىدارىنى بىزگە كۆرسىتىپ بېرىدىغان چوڭ بىر ئەينەككەن. خوش. ئەمدى كەلگۈسىدە ئالدىمىزغا شۇنداق بىر پۇرسەت كەلگەن ۋاقىتتا يەنە قاراپ تۇرساق، بۇنى ھېلىقى ھازىر ئالدىدا دېگەن گېپىم بىلەن باغلىشىمنىڭ سەۋەبى، بىر مىللەت ئىچىدىكى مۇشۇ سەرخىل كىشىلەر، سەرخىللار قاتلىمى يوق قىلىنسا، مىللەتنىڭ سانىنىڭ جىق بولۇشىنىڭ جىق ئەھمىيىتى يوق. شۇ. ھازىر خىتاي شۇنداق قىلدى. ھازىر ۋەتەندىكى ئۇيغۇرلار سەرسىز ئۇيغۇرلار، يەنى سەركىسىز ئۇيغۇرلار. جەمئىيەت ئىچىدىكى ئاز-تولا چاقىرىق كۈچىگە ئىگە بارلىق ئەھلى ئىلىملەر، زىيالىيلار، سەل ئىناۋەتلىكراق ئادەملەر ھەممىسى يا تۈرمىدە، يا ئۆلتۈرۈلدى. ئۇنداق بولغاندىن كېيىن، ئايەردىكى سانىمىز نەچچە مىليون بولۇپ كەتسىمۇ، مېنىڭچە بىز بۇ تېمىدا باشقا بىر پروگرامما قىلىشىمىز كېرەك. شۇ، شۇ. تېخىمۇ چوڭقۇر بىر تېما. شۇڭا دېمەكچى بولغىنىم، چەت ئەلدىمۇ ئاشۇنداق بىر سەرخىللىرىمىزنى يارىتىشىمىز كېرەكتى. ئەمما بىزمۇ ئاشۇ خىتايغا ياردەملىشىپ، تىللىغىنىلام بولسا تىللاپ، ئىناۋەتسىزلەشتۈرگىنىلام بولسا ئىناۋەتسىزلەشتۈرۈپ، ھېلىقى چاقىرىق كۈچى بار ئادەمنى قويمىدۇق ئوتتۇرىدا. مەيلى زىيالىيلىدىن، مەيلى ئەھلى ئىلىمدىن، ھەممەيلەننى بىر نەرسە دەپ باقالايدىغان بىر جۈرئەتكە ھەممەيلەن ئىگە ھازىر. پالانى مۇنداق بىر ئىش قىپتىكەن دېسە، ياق، ئۇنداق ئىش قىلمايدۇ، ئۇ دېگەن ئۇنداق ياخشى ئادەم دەپ ئەتراپتا ئۇنى قوغدىيالايدىغان ئادەممۇ قالماپتۇ. شۇنىڭغا دىققەت قىلدىم. ئۇ شۇنداق قىلىپ سالغانمىدۇ يا دەيدىكەنمىز. راست، بۇ گەپ توغرىمىدۇ يا دەيدىكەنمىز-دە. ئەمدى بۇ ئىشەنچنىڭ كۆتۈرۈلۈپ كېتىشى دېمەكچى بولغىنىم. بايام دېگەندەك، بىزنىڭ سىياسىي ئۇيۇشۇشچانلىقىمىزنىڭ مەنىۋى ئاساسى بۇ.